مینگل صاحب نا بھاز بھاز شکریہ ءِ ادا کینہ کہ داڑے مختلف قوم آک رہینگرہ اور ہر قوم نا، ہر فرقہ نا بندغ داڑے بس تینا راشن ءِ وصول کرے۔ تو نن سردار صاحب نا کوشش آتے ٹی بھاز نن داڑے مطمئن ان کہ سردار صاحب دا عمر اٹی اور the activities آتے بھاز تیز ءُ ماشاءاللہ، نن کل بھاز مطمئن ان ای آن۔ اوڑان ہم اور فاروق عزیز صاحب ہم ماشاءاللہ کہ فاروق عزیز صاحب کہ ارے بھاز کوشش کرینن کہ ننا شار ئکہ کل ءِ ہینڈ اوور کرے سردار صاحب ءِ تس تہ، سردار حسن اللہ مینگل صاحب ءِ۔ تو نن بھاز اونا کہ ارے تہہ دل آن شکریہ ءِ ادا کینہ کہ داڑے نن بنگلزئی، لانگو، مینگل، رئیسانی، مختلف قوم آک رہینگنہ تو ننا کل ئنا بھلا ءِ the time, دا پورا شار ئنا بھلا ءِ، ننا بھلا ءِ، کل ئنا بھلا ءِ۔ اور نن کہ ارے بھاز مطمئن ان سردار صاحب آن۔ اور نن شکریہ ءِ تم ادا کینہ کہ ننا ایلم، دوست، عزیز، قریب، رشتہ دار اخس کہ دھرمسایہ سنگت ساتھی ہمسایہ آک اسرہ، او بسر تینا راشن ءِ وصول کریر اور ہر اے بندغ آک وصول کریر تہ کہ اے بندغ آک کہ مستحق ءُ بندغ اسرہ۔ کل مستحق انگا بندغ آتے ملا۔ نن دا خدمت فاؤنڈیشن نا بھاز شکریہ ادا کینہ اونا کہ او فاروق عزیز صاحب ءِ دا گڑا ءِ تس، دا ذمہ داری تے تس تا، اور دا ذمہ داری تے کہ ارے فاروق عزیز صاحب کہ ارے سردار ثناء اللہ بارانزئی مینگل صاحب ءِ کہ ارے سینڈ کرے تا کہ بابا او دا راشن تے تقسیم کے تینا علاقہ ٹی۔ نن داخس کہ شار ئنا بندغ آک داسہ ہم تولوکو، مختلف قبائل نا بندغ آک تولوکو، دا کل کہ ارے سردار ثناء اللہ بارانزئی مینگل صاحب نا بھاز شکریہ ءِ ادا کینہ۔ جی، شار ئنا حوالہ ٹی سر بے شمار خدمت۔ ہرا ٹائم کہ داڑے سیلاب مس، اوڑان پد داڑے ننا مکانک مچہ تماسر۔ دا شیف علاقہ ٹی سردار صاحب ہنا دورہ ءِ کرے، ولدا ہمو ٹائم ہم سردار صاحب تینا کنڈ آن کل غریب و غربات ٹی کہ ارے راشن تقسیم کرے، ایور ہم ہندن راشن تقسیم کرے، داسہ ہم راشن تقسیم کرے۔ اور نن دا شار والاک ہرا قبائل آن کہ نن تعلق تخنہ، مختلف قبائل آکن نن بھاز مطمئن ان سردار ثناء اللہ بارانزئی مینگل صاحب آن، اور انشاءاللہ ننے امید ءِ، ننا ینگ جنریشن ءِ، انشاءاللہ ننے اوڑان بھاز امید ءِ، او مون ہم نن کہ ننا شار ئکہ کاریم تے کیک انشاءاللہ۔ دنکہ دا سر ننا دا بورنگ نا مسئلہ اسکہ، ننا دا کلی شیخ حسینی مس، دا حساب کتاب دانگ اینگ ایریا دیر الوکہ، تو سردار صاحب تینا جاگہ ءِ تس، تینا ڈغار ءِ تس، ہموٹی نن کہ بورنگ لگا ماشاءاللہ۔ اور داسہ کل اخس کہ شار والاکو دیر کنیرہ تو دعا کہ ارے سردار ثناء اللہ بارانزئی مینگل صاحب ءِ۔